ہک پل وچ پوہرا زندگی دا، تھی ڳئے نقصان کوں کیا آکھوں۔ ساݙے جسم توں جان نکلدی ڳئی، اساں جوہر جہان کوں کیا آکھوں۔ ݙکھ آ ڳئے ہن تاں بھوڳ ویسوں، ودے یار جہان کوں کیا آکھوں۔ تیݙا کنڈ کر کے لنگھ ونڄݨا، چن اے پیار نئیں خود غرضی اے۔ لکھاں حجتاں ترلے کیتے ہم، نوی سݨدا میݙی عرضی اے۔ ݙتی پیار دے وچ ہئیں کاپ ایویں، جیویں کاپ کریندا درزی اے۔ تیݙے لیکھ اچ امجد آ ڳئے ہیں، ودا جیویں رول تیݙی مرضی اے۔